Ok, ouais, normalement c'est bon. Hein. Ben, on s'en a le donc la référence vis ou la référence nulle. Ben, tawa, je trouve création des objets identiques. تنقول des objets identiques شنو معناتها؟ حسب رايك. Copie, نعمل copie. باش نعملوا une copie. ثم نوعين من les copies هذو. Attends, شوفوا شنو هما. Donc les variables de type objet que l'on déclare ne contiennent pas un objet mais référence vers cet objet. هكا ولا متفاهمين الناس الكل اللي هذوك des objets ماهمش réellement des objets هما des références des pointeurs vers les objets. D'accord. معناها كي نقول انا personne P1 égale à new personne نعرفوا اللي P1 هذايا c'est un pointeur, c'est la référence vers c'est une référence voilà l'adresse contient l'adresse نتاع الكاز mémoire اللي فيها البيرسون متفاهمين الناس الكل. باهي. Donc si on veut créer une copie d'un objet par exemple وقت اللي نعمل personne P1 égale à new personne ومن بعد نعمل personne P2 égale à P1 شعملتين. J'ai créé une autre référence sur l'instance. J'ai créé donc une autre référence. Donc P1 et P2 contiennent la même référence et pointent donc tous les deux sur le même objet. معناتها عملت copie على الريفérence ما عملتش copie من l'objet. D'accord. Donc les modifications faites à partir d'une variable معناها كي نعمل أنا par exemple P1.nom مثل كان اسمه محمد ولا اسمه نعمل P1.nom égale à صالح راهو كي نعمل afficher P2.nom باش نلقاها صالح ما عادش محمد. D'accord. Donc les modifications faites à partir d'une des variables modifient l'objet. Ok. هذايا بالإيجال. توا أنا كي نحب نعمل une copie de l'objet مش une copie de la référence. On peut utiliser la méthode clone. Donc je n'عمل Donc, cette méthode permet de créer un deuxième objet indépendant de l'adresse NTO, mais qui est identique à l'original. Les variables, mais c'est le nom de l'ouleni ismo Mohamed, تعمل لك deuxième personne عنده le nom Mohamed. L'âge de l'ouleni 50, تعمل لك l'âge 50. Salaire كذا, تعمل لك le même salaire, etc. Donc, هذا شو عملنا la création d'un nouvel objet. D'une nouvelle référence, d'un nouvel objet qui est une copie conforme à l'objet loulé. D'accord. Donc, on va utiliser P4, par exemple, la personne P3 égale à new personne, ou pas dire que la personne P4 égale à P3.clone. Le P3 ou le P4, la même référence. OK. La même adresse, sont différents P3 ou P4. Ok. Ben, en général, ما نجمش هكاك tout court. راهي الكلون هذايا c'est une méthode موجودة dans la classe object. كتبتها déjà. Donc cette méthode est héritée de la classe object qui est la classe mère de toutes les classes en Java. Ben, نحنا اش قلنا toute classe. شفت انا كي عملت لكم classe client ولا classe personne ولا classe voiture كايني كتبت extends object كايني par défaut هما ce sont des classes filles نتاع la classe mère نتاع toutes les classes Java اللي هي object. Donc حسب رايكم كي تبدا كيما قلت لكم اول séance وقتها في البريزونسيال قلت لكم راهو l'héritage وقت اللي une sous-classe hérite من sa classe mère elle va hériter toutes les méthodes اللي موجودين. ben le clone par défaut, donc elle va hériter le clone par défaut. Ben, donc, لازمنا باش الكلون تخدم كيما نحب انا خاطر الكلون لهنا كاينها باش تعمل لي جوست elle va copier la référence. donc انت لازمك تبدلها واش باش تعمل لها تولي تقول راهي مثل الفواتور انا عندها 3 اتريبيو لي ماتريكول وندري شنو حاجه اخرى وحاجه ولا باغ اكزومبل والكولور لازمك في الكلون تعمل اون كوبي كل منهم تعمل غو ديفينيسيون.
اوكي باهي الريديفينيسيون دونك نتاعها وقت اللي باش تعمل ريديفينيسيون نتاع لا ميثود دو كلون راهي ماهيش جوست نعطيو فيكم اون ايدي وما كومش سونسي في الكور نتاعي بالذات سونسي باش تعملوا دي كوبي والحكايه هذيك داكور جوست انا نعطي فيكم اون ايدي كيفاش تصير الحكايه دونك وقت اللي اون بيرسون باغ اكزومبل فو ريديفيني لا كلاس بيرسون فو ريديفينير الميثود هذيا كلون pour qu'elle puisse faire des objets indépendants لازمها elle doit implémenter l'interface clonable اللي موجودة تحت java.lang donc وقت اللي باش نلقى redéfinition في الكلاس personne نتاع clone sûrement باش نلقى class personne implements clonable ou bien sûr la méthode va clencher une exception donc عندها مازلتوا ما كنتوش تفهموني بالكدا مي عندها syntax اللي لازمنا نتبعوه داكوغ باهي حاجه اخرى نحب نقولها لكم اللي راهي الكلون باغ اكزومبل عندي بي 3 تخيلوا معايا عندي لا كلاس بيرسون فيها âge وفيها جو سي با مثل اتريبيو اكس و y و âge 3 اتريبيو وقت اللي باش نعمل بي 4 ايكال بي 3 بوان كلون مثل باش ياخذ لي لاج نتاعها والفالور نتاع الاكس والفالور نتاع y ايا توا تخيلوا معايا عندي ان اتريبيو بخلاف الاج والا والاكس والاي عندي اتريبيو هو بدو كلاس معناتها عندي اتريبيو فواتور معناها شاك بيرسون عندها اون فواتور حسب رايكم الكلون اللي انا باش نعملها elle va copier puisque la voiture c'est un objet c'est une référence لهنا راهي باش تعمل elle va copier la référence l'adresse نتاع la voiture ماهيش باش elle va pas copier مثل الكولور كنوتر لي زاتريبيو نتاع الفواتور نلقى الكولور وكذا كذا داكور دونك هذاك علاش الكلون راهي تعمل كي نعملها dans un seul niveau تعمل une copie non profonde تشالو كوبي تعمل داكور نون ديب معناتها تقف لي في الحد الاولاني دونك السوليوشن هي شنيا اني انا زاده لازمني نادي وقت اللي جو ريديفيني الكلون في الكلاس بيرسون نعمل كوبي نتاع الا والاكس والاي والاج ونعمل كوبي للفواتور ونادي الكلون في الفواتور معناتها حتى في الفواتور لازمني نكون عندي كلون فيها ونادي لها في البيرسون هكاك نضمن اللي انا جو في با كوبيي لا فواتور معناتها لوبجي فواتور الريفيرونس نتاع الفواتور راني جو في كوبيي حتى من الفواتور شنو نصنع لها اوبجي اخر فهمتوا البرانسيب فهمتوا كي نقول كلوناج راهي سو ني با اون كوبي بروفوند معناها كي يولي عندي ان اتريبيو دو تيب اوبجي راهو حتى هو لازمني نادي للكلون نتاعو نعملو ما كانش راني باش جو في كوبي لا ريفيرونس معناها كان انا بي 3 عنده لاج نتاعو استنى خلينا نشوف عملت ان اكزامبل هنا مدام وي توا بيسكو سترينج كلاس اسكو نسحقوا نعملوا كوبي كي نحبوا نعملوا كلون يا ربي كي نحبوا نعملوا كوبي للسترينج السترينج نورمالمون فيها بار ديفو معناتها ريديفيني فيه الكلون نورمالمون نزيدو ثبتو منه مي اون جينيرال لازمنا كانها ماهيش ريديفيني في الكلاس سترينج الكلون راني لازمني نعملها redéfinition في الكلاس string puisque نحنا on n'a pas la main de changer في الكلاس string donc normalement elle est définie d'accord ben في C++ قريتوا نتوما وصلتوا لي كونستركتور في C++ oui شفتوا الكونستركتور دو recopy لا حاسيلو normalement avec les constructeurs تقراو les constructeurs تقرا le constructeur par défaut في C++ تقراو زاد ce qu'on appelle constructeur de copie ولا de recopy في C++ نتاع الريكوبي يعمل une copie profonde معناتها البيرسون وعنده فواتور باش يمشي للفواتور نتاعو يصنع منها une copie اخرى indépendante مش كيما في جافا وقتاش يولي مشكله في C++
يولي مشكله كان انت الفواتور نتاعك في الاتريبيو في الكلاس بيرسون حطيت الفواتور كوم سي ان بوينتور ما حطيتهاش فواتور في حطيت فواتور لادريس حطيت لادريس في داكور كاينك معناتها حطيت ان بوينتور سور لا فواتور وقتها لازمك تعمل غو ديفينيسيون تاع الكونستركتور دو كوبي بتاتر كي تقدموا فور يا ميزور في سي بلس بلس تفهمونيش قاعده نقول دونك بار ديفو الكونستركتور دو كوبي و دو روكوبي في سي بلس بلس يعمل اون كوبي بروفوند كل اوبجي يصنع منه ان اوبجي كوبي منه انديبوندون ليه مش عنده لا ميم ريفيرونس داكور دونك وقتاش المشكله وين كان تخدموا باللي بوينتور في سي بلس بلس كان تخدموا باللي بوينتور معناتها انت عملت كوبي من الريفيرونس دونك كي تبدل الفواتور نتاع البي 3 تلقى روحك مسيت الفواتور نتاع البي 4 خاطر عندهم لا ميم ريفيرونس على نفس الفواتور مش كل واحد عنده الفواتور نتاعو معناها كان واحد عنده الفواتور رينو والزوز هي بيدهم كنت تمشي تبدل البي 4 تقول لي الفواتور نتاعو راني بدلتها ولات سيتروين تلقى روحك نتاع البي 3 زاد بدلتها له اذا تخدم باللي بوينتور اذا من غير لي بوينتور قلنا ديما لي زيتيديون تاعي نشجعهم باش ما يستعملوش البوينتور في سي بلس بلس دونك يستعملوا اورينتي اوبجي من غير البوينتور دونك وقتها يعمل هو كل شيء وحده اسهل بلوز ابستري اوكي بالنسبه للجافا اشاك فوا اون دوا فير ان كلون في باش ما خاطر الكلون تخدم كان ان سول نيفو اذا تحب تزيد تغطس اتسيتيرا في كل كلاس تو دوا ريديفينير بين الريديفينيسيون تاعها ما كنتش تفهموها انا قلت لكم خاطر لازم اون دوا امبليمونتي الانترفاس وديكلونشي لي زيكسيبسيون اتسيتيرا نجموا تحلوا سور انترنت تلقاوها كيفاش تخدم اما نتصور بعد ما تكملوا الكور هذايا توليو تنجموا تخدموا به حاسيل وي كان مثلا بيرسون قلنا بيرسون 4 ولا ارجع للبيرسون هذايا 2 ولا اللي فات بزاف كان نقولوا بيرسون 2 ايكال نيو بيرسون بعدها عملت بي 2 ايكال بي 1 بي 2 يقعد ريفيرونس ولا تسمى معناتها ريفيرونس على بي 1 اي حتى كان الزوز il réfère la même case mémoire اللي فيها البيرسون هذيك حتى كي عملت الوكاسيون للبي 2 كي تعمل P2 égale à P1 لا كي تعمل بيرسون بي 2 ايكال نيو بيرسون بعدها تحت بي 2 ايكال بي 1 هكا تقعد معناتها هذايا اي هاني باش نعملوه هاي باش نشوفوا لي كا بوسيبل باهي دونك قلنا لوبيراتور هذايا ايغال كومبار كي نكمل الديابوزيتيف هذي وما فهمتكش عاود فسر لي سؤالك باهي دونك لوبيراتور ايغال كومبار لي ريفيرونس دو دوز اوبجي معناتها كي انا نعمل بيرسون بي 1 ايغال نيو بيرسون وعندهم مغزر فلان لو ميم نون لو ميم برينون لو ميم اج و لا ميم تاي كان if P1 égale P2 ثبتوا معايا باش يقول لي false بالرغم عندهم les mêmes valeurs des attributs علاش على خاطر P1 dans une adresse و P2 محطوط في adresse أخرى أما عندهم les mêmes valeurs d'accord donc يقول P1 égale à P2 غلطة باهي if P1 égale à P1 oui puisque P1 ou P1 هي بداية donc il s'agit de la même adresse de l'objet هذايا personne فلان بن فلان باهي توا كي نقولوا la méthode equals héritée de la classe object peut être redéfinie pour comparer l'égalité des variables de deux instances en général equals نعملوها pour la comparaison de contenu des variables معناها نحب نشوف فلان هي بدها فلان بن فلان هي بدها بن فلان 25 هي بدها 25 و 1.85 هي بدها donc نستعملوا la méthode equals donc if p1 equals p2 normalement هذيا p1 equals p2 ترجع لي في الكام تاعنا بويسك قلت لكم راهو equals هي باش تقارن لي فالور نورمالمون باش ترجع لي true اما هي باش ترجع لي فولز علاش على خاطر equals par défaut في الكلاس object تقارن لي ريفيرونس اسكو P1 و P2 عندهم لا ميم ريفيرونس ما عندهمش لا ميم ادريس نو دونك par défaut equals في الكلاس object compare les deux adresses نتاع لي زوبجي اذا نحنا en général نحبوا نعملوا لها لا redéfinition نتاعها كيفاش نعمل مثلا نجي البيرسون P1 ونحط البيرسون بلوتو الكلاس بيرسون ونعمل redéfinition للكلاس equals ونكتب if this
point non égal à égal equals on دخل لها un paramètre personne P1 hein. Donc if this point non égal à P1 point non and this point prénom égal P1 point prénom ou this point âge égal à P1 point âge etc. return true. هكا ولات لي الايكوالز معناها ما عادش تقارن لي عملت الريديفينيسيون نتاعها ما عادش تقارن لي لي زادريس ولات تقارن لي واحد اتريبيو بار اتريبيو اوكي بار ديفو راهي الايكوالز كان ما نعملش مثلا نجي انا فواتور وعندهم لي ميم اتريبيو لي ميم فالور دي اتريبيو راهي ديما باش تخرج لي فولس كي نعمل كايني قلت لها ايغال معناها الايكوالز لهنا باغ ديفو جو لو رول نتاع ليغال اذا انا نحب نعملها نبدلها باش تقارن لي الكونتونو نتاع لي زاتريبيو راني لازمني نعمل ريديفينيسيون نتاعها تقول لي انت مادام احنا قرينا المره اللي فاتت string point equals هذيك الميثود equals كي نعمل انا اس string s égale new string bonjour ونعمل string s1 égale new string bonjour ونعمل s1.equals s.equals s1 باش ترجع لي true بالرغم ما عندهمش لا ميم ادريس علاش على خاطر الايكوالز في string elle a été redéfinie داكوغ ديجا حاضره في الكلاس string لا ميثود equals بدات تقارن لي تعمل بالكاركتر صارت لها الريديفينيسيون نتاعها دونك ما عادش تقارن لي لي زادريس نتاع لي شين ولا تقارن لي الفالور نتاع شين دو كاركتر داكوغ دونك نحنا بور لو مومون بويسك انت الكلاس انت باش تعملهم مش موجودين ديجا في جافا دونك كلاس بيرسون كلاس كليون كلاس اسيورونس كلاس بيبليوتيكير اتسيتيرا دونك انت باش تعملهم انت tu dois redéfinir كان انت tu veux comparer les attributs نتاع les clients نتاعك وتحب تشوفهم دو كليون ايدونتيك ولا لا ولا سيميلير ولا لا c'est à toi de redéfinir la classe equals c'est bon مادام كي تعمل ايكوالز كي تعمل ريديفينيسيون تاع ايكوالز بعد كي تعمل دو ايغال يفهمها وحده ايكوالز القديمه ولا لا ايغال يقارن لك بلي ريفيرونس يقول لك فالس ايغال ديما بور لي ريفيرونس اما ايكوالز هي اللي بدلتها كان بدلتها انت باش تولي ترجع لك ترو كان عندهم لي ميم فالور وي وكي نبدلها نمشي شنو كي نبدلها نحط كيف نعملها استنى ثم بنيه تحكي دونك ladies first مادموزيل تكلم مادام قلت لك ريديفينيسيون كيف نعملها باهي خلينا نسمع الكيستيون تاعو هو هاو بارازار طلع نفس الكيستيون باهي دونك لا ريديفينيسيون تذكروا في الكور بريزونسييل انا قلت لكم البوليمورفيزم حاجه من البوليمورفيزم هي الريديفينيسيون والريديفينيسيون هي شنيا كي يبداو عندي دو كلاس كي يريد معناها اون كلاس في وان كلاس مير وعندي تذكروا انا عطيتكم انيمال وازو وقلت لكم عندي اون ميثود اسمها سو ديبلاسي دون لا كلاس انيمال هكا ولا ونحب الوازو وفيها هي se déplacer dans la classe animale elle affiche je me déplace والوازو كيف هو il va hériter normalement كل شيء موجود في animal puisque هو c'est une classe fille من animal alors il va hériter je me déplace se déplacer اما انا قلت لكم كي يحب هو سيادته يبادل ويقول انا je vole نمشيو نفسخوا سو ديبلاسي من الكلاس انيمال نفسخوها كيك حتى الاخرين اللي ما يحبوش يعملوا غو ديفينيسيون مشيت عليهم دونك نخليوها وجافا قالنا عندكم الحق تاخذوا اون ميثود عندها لو ميم نون و لي ميم زارغومون qu'une méthode dans la classe mère هي بدها نفس السيناتور معناتها même type de retour même nom même argument اما تبدلوا الكود نتاعها داكوغ دونك عملت لها الريديفينيسيون تاع هذاك شنو معناتها ولا الوازو ما عادش عنده il n'hérite pas توا se déplacer معناتها je me déplace ولا هو يعاود يعمل الديفينيسيون نتاعو نتاع se déplacer يكتب void se déplacer ما يحط حتى شيء كيما بالضبط نفس السيناتور الفوق ويحط je vole system.out.println je vole
اوكي دونك الايكوالز اللي هي في الاوبجكت اش تعمل هي الفا كومباري باش تلقاها اي في الريفيرونس نتاع هذايا ايجال الريفيرونس نتاع هذايا نتاع لوبجي معناتها ذيس هي بدا عندها الريفيرونس نتاع اللي هو لوبجي اللي اونتر بارونتيز هذايا اللي بار ديفو اذا انت تحب تعمل لها الريديفينيسيون بويسك اي كلاس باش نصنعوها نحنا الاريت بار ديفو من الكلاس اوبجكت كاني بالضبط اي كلاس نكتبها شفت نكتب كلاس كليون كاني كتبت اكستانس اوبجكت اما هي بار ديفو دونك مش لازم كل كلاس نصنعها جديده نكتب اكستانس اوكي دونك اذا تحب انت تعمل ريديفينيسيون نتاعها كل كلاس في كل كلاس انت تصنعها تعمل ريديفينيسيون تاع الايكوالز تولي ما عادش تنادي للايكوالز بار ديفو اللي هي اريتي من الكلاس اوبجكت تنادي للايكوالز اللي انت عملت وهذا باش نقراوه رانا مش الجمعه الجايه خاطر الجمعه الجايه الاريتاج اللي من بعدها ان شاء الله في البوليمورفيزم سافا ده معناه بريسك كيما نتاع الكونستركتور كان نعمل واحد كان نبدل مع الكونستركتور هذيك تتسمى لا سورشارج الفرق ما بين السورشارج باش نزيدو نعاودوها سورشارج دي ميثود توا اخر الكور هذايا اصبروا شويه دونك السورشارج و ريديفينيسيون اني في الريديفينيسيون جو garde la même signature les mêmes arguments le même type d'argument etc par contre في le même nombre le même type par contre في surcharge قلنا لازمنا نبدلوا عندهم le même nom c'est vrai اما لازمنا نبدلوا في l'ordre ولا النوع نتاع les arguments type معناها des arguments ولا النومبر هذيك شنو معناتها surcharge c'est bon سي بون مدام بلا كيستيون oui مدام هذاك الكلون والعمليه الاولى ما فهمتهاش بالباهي جوست مدام باش نعطيك اكزومبل بار اكزومبل هنا نعملوا بي 1 ريسوا نيو بيرسون فلان 1 وبن فلان 1 والبي 2 نعملوا فلان 2 وبن فلان 2 كان نعملوا بعديك ما غير هذاك الايف نعملوا بي 2 ريسوا بي 1 وانستركسيون واحده اخرى معناها واحده اخرى نعملوا بي 2 ريسوا بي 1 بوان كلون شنو هو الديفيرونس ما بيناتهم ساعة انت كي عملت بي 1 و بي 2 من الاول ما همش كيف ومن بعديك عملت بي 1 ايجال بي 2 هكا اي بي 1 ايجال بي 2 ضيعت كومبليتمون فلان واحد وبن فلان واحد ولات هذيك ماهيش ريفيرونسي وها باش نجيوها لازم تتفسخ هذيك ما عادش ريفيرونسي تنجمش تحب تبدلها فلان مازلتش تنجم تبدل كلمة فلان كان لقى اسمه محمد تحب تبدله صالح ما عادش تخلط ما عادش تنجم ما عندكش حتى بوانتور يهزك الغادي معناها فسخته البيس نتاع البي 1 ضاعت نتاع البي 1 الاولانيه ضاعت هذيك قاعده توحدها لوبجي هذيك قاعد ملوح نون اكسيسيبل مشى ولاو البي 1 والبي 2 ساعه il pointe sur le même objet هو بي 2 اللي هو فيه فلان 2 بن فلان 2 اللي فيهم فيه فلان 2 بن فلان 2 الاخر فلان وبن فلان ما عادش تنجم تمشي له جمله ما عادش تنجم تبدله ضيعته صحيح باهي وصلنا لليتاب هذايا شنو هي الكيستيون اللي بعدها دونك ولا عندنا بي 1 و بي 2 ريفير على فلان 2 وبن فلان 2 مادام تو سيبوزون نخدموا بالكلون معناها جوست حبيت نعرف الديفيرونس ما بيناتهم بالكلون معناتها ما انا عملت بي 1 رسوا بي 2 بوان كلون ولات بي 1 تعمل ريفيرونس لان اوتر اوبجي فيه فلان 2 وبن فلان 2 ديفيرون على لوبجي اللي تمشي له بي 2 اما مكتوب فيه فلان 2 وبن فلان 2 زاد هاو اما ما عندهمش لا ميم ادريس كو البي 1 والبي 2 ils ne pointent pas sur la même adresse ils pointent sur deux objets عندهم les mêmes valeurs مادام معناها نقول عليها البي 1 خلت الادريس نتاعها هي بيدها ما بدلت الفالور نتاعها لا البي 1 ضيعتها الادريس الاول انا خدت ادريس واحد اخرى اما بلي فالور هما بيدهم كان تعاود تكتب بيرسون بي 1 واضح داكور واضح
هاو توا جيستيون دو لا ميموار باش نفهموا شويه يصير كيما صاحبنا عطانا ان بوتيت انتروداكسيون اللي باش نقولوا توا قال عملت انا بي 1 ايغال نيو بيرسون فلان واحد بن فلان واحد وعملت بي 2 فلان اثنين بن فلان اثنين ومن بعديك عملت بي 2 بي 1 ايغال بي 2 شفت هكا فلان واحد وبن فلان واحد خذيت لي توا هي ماخذه لسباس ميموار اما اناكسيسيبل. شنو نعمل لها؟ كان انا نقعد كل مره نعبي الميموار نتاعي بحاجات اناكسيسيبل تعبيت لي الميموار هكا ولا دوك اش لازمني وانا ما عادش نجم نفسخهم كراو صاي تتعبى الميموار وتتفلق وما عادش نجم نكتب حتى شيء كان نعمل فازات هكا ونضيعهم ونعمل ونضيع ونعمل ونضيع. دوك لهنا الجافا il propose un algorithme اسمه الجاربج كوليكتور رمسميات دونك هكا اسمه على جسمه garbage يعمل كوليكسيون تاع الحكايات الخايبه ذيك اللي قاعدوا inaccessible et chargé de détecter les objets devenus inaccessibles. دونك شفتي هذاك فلان واحد وفلان بن فلان واحد بويسك inaccessible باش يجي وقت من الاوقات الله اعلم وقتاش يخطر له سي جافا ويفسخ الinaccessible اللي نون ريفيرونسي. داكور دونك la récupération de ما غير انتوما تكتبوا له حتى شيء راه وحده وحده. OK donc la récupération de mémoire peut alors être invoquée explicitement par le programmeur à des moments bien précis avec la méthode system.gc. قالك اما انت توا كان تقولوا في الوقت هذايا امان نادي للجاربج كوليكتور خلي ينظف لي الوحده نتاعي الميموار نتاعي راك باش تنادي له بسيستم.gc اما غيالمون راهي system.gc هذا باش نادي للجاربج كوليكتور باش ينظف في الوقت اللي نادي له اليوتيليزاتور اما غيالمون ما يسمعش كلامك وقت اللي هو يخطر له باش ينظف راهو غيالمون ما يتبعش اليوتيليزاتور وقتاش نادي له حتى كان ينادي له اكسبليسيتامون. راهو جافا وقت اللي هو يخطر له باش ينظف راهو باش ينظف يتبع الالغوريثم وكل كومبيلاتور عنده الالغوريثم نتاعو ماهوش باش يتبعك جمله. وها باش ناخذ ان اكزامبل باهي لهنا هاو l'utilisateur هو اللي كي انفوكي à chaque fois system.gc. باهي نورمالمون كي نديولو شنو هو باش يصير اما غيالمون راهو في الاخر بالكل باش يعملهم الكل مع بعضهم. الالغوريثم هو كيفاش يخدم جوست انا نحب نفسر لكم system.garbage collector او كاو انا نديلو هو يسمع كلامي اش يعمل. باهي نبدا عملت كونت تاب ايغال نيو كونت دو 3 اش عملت لهنا عملت ان تابلو دو كونت التايم تاعو 3 باهي عملت j'ai déclaré une variable C1 وعملت لها allocation mémoire etc donc de type compte. OK donc شو اللي عندي ولات عندي تاب هذا c'est une référence للتابلو de compte وعندي C1 وحدها référence l'objet compte. d'accord ومن بعد مشيت عملت تاب 2 0 égale à C1 شنو معناتها l'élément الاولاني هو والسي 1 il réfère sur le même objet عندهم le même pointeur sur le même objet. OK باهي tab de 0 égale à C1 باهي ومن بعد عملت system.garbage collector الA لهنا en A ni 1 ni 2 ne peuvent être garbage collector علاش car tab et C1 sont toujours référencés accessibles. OK donc نجم نمشي je peux accéder les éléments تاع التابلو نتاعي للتابلو نتاعي زاد كيف للتاب دو 0 داكور. باهي بعد عملت تاب دو 1 ايغال ا نيو كونت اش عملت معناتها لنا مو تاب دو 0 هي سي 1 وتاب دو 1 توا ايغال نيو كونت حطيت فيه نيو كونت دونك الكاز l'élément الثاني اللي هو تاب دو 1 il réfère على كونت على ان اوبجي كونت في اسباس ميموار اخر. باهي هذا سي ان بوينتور هذا سي اون ريفيرونس تاب دو 1 باهي ومن بعد عملت تاب ايغال نول ايش صار تاب ايغال نول اسكو جو بو اكسيدي توا للتابلو اللي فيه تاب دو 0 وفيه تاب دو 1 معناها فيهم لي ريفيرونس نتاع هذوما ما عادش وي ونو ما عادش دوك ندي السيستم بوان جي سي انا ضيعته كالبوينتور للتاب نتاعي الاولاني ضيعته خاطر التاب ولا ريفيرونسي على حاجه نول مشاو عليا الاخرين لي زادغيس اللي في وسطهم الكل ضاعوا عليا. دوك ندي سيستم بوان جي سي في البي شنو يصير ان peut être libéré وين ال 1
هذايا صاي garbage collector ولا garbage ولا دونك ينجم يجي يهزو على روحه وين peut être libéré ainsi que 3 par voie de conséquence وين 3 voilà و tab de 1 égale à new count هذايا زادا l'objet اللي لهنا هذايا new count هذايا اللي انا ما سميتوش سميته تاب دو 1 هذاك زادا مشى عليا علاش على خاطر ضيعت التاب اي دونك ضيعت التاب دو 1 داكوغ اما هذايا دو لا سي فري تاب دو 0 il réfère il pointe sur l'objet اللي انا لهنا pointé par C1 c'est vrai اما l'objet هذايا il est encore accessible par le variable C1 par le pointeur C1 OK donc لهنا الكونت هذايا نجم نبدل فيه كيما نحب par exemple en utilisant le pointeur C1 كي توا نعمل C1 égale à nul system.garbage collector ينجم يهزهم الكل اوكي شفت انا حطيت له هوني اشاك فوا system.garbage collector كيف زاد هذايا راهو تنجموا تدخلوا بالديتاي وتشوفوا الجاربج كوليكتور كيفاش تخدم وكل شيء دوك ثم مازالوا العباد يشرشيو فيها على الحكايه هذه اما راهو الالغوريثم في الاخر بالكل يعمل اللي في مخه هو وقت اللي هو باش ينظف ما يقعدش يتبع في اليوتيليزاتور وينادي خاطر يولي تري كوتو عليه كل مره انت تقول لي نادي له كل انستركسيون نعملها تقول لي نادي الجاربج كوليكتور لا داكوغ باه مدام وي مادام في تاب دو زيرو رسوا سي ان معناتها إذا كان نبدل في تاب دو زيرو سي ان تتبدل زادا بيان سور معناتها هما في الحقيقة ما عادش تابلو لاصقين بعضهم ولا تاب دو زيرو ريفيرونس للسي ان ولا بيان سور مادام خاطر حنا يا امان كي نقول انا كونت تاب شنو معناتها سي ان تابلو دو ريفيرونس راهو التابلو هذاك فيه دي ريفيرونس il contient pas des objets راهو il contient des références sur des objets oui ou non وي donc هو il contient معناها التاب هذاك il contient 3 pointeurs على 3 comptes différents فهمتك ميرسي مدام je passe les membres d'instance والله باش نعمل غوتار في بالي باش نكمل نص نهار ونص les membres d'instance définition donc on désigne par membre d'instance les attributs et les méthodes non statiques qui ne sont accessibles qu'à partir d'une instance de classe وقت اللي انا نحب je veux accéder عملت personne p égale à new person ونحب je veux accéder le nom تاع ال p كيفاش نعمل p.non نجمش بطريقة أخرى ما نجمش بالكل اوكي دونك l'accès aux membres ما هو le nom avec c'est un membre مثال affiché c'est une méthode membre d'accord donc les attributs les méthodes كلهم يتسموا des membres de la classe. Donc, l'accès aux membres nécessite l'instanciation de la classe, les contenants. Je ne peux pas accéder au nom d'un objet, mais je vais l'instanciation. Personne P égale à new personne pour pouvoir accéder au nom de cette personne. D'accord? Donc, l'accès aux membres, mais c'est via les objets. Mais la valeur d'un attribut d'instance est différente pour chaque instance. Donc, بالنسبة لنا كل objet عنده sa propre valeur. D'accord? مدام بربي كان عملنا personne P égale à new personne ومن بعد عملنا personne P2 égale P. Le P2 c'est instance. C'est une référence على نفس l'objet. كان بدلت في النوم تاع واحد منهم يتبدلوا زوز اي معناها زوز انستانس اي اوكي انا réellement combien d'instances j'ai créé une seule instance pointée par P1 et P2 اي خاطر في الكويز نتاع التي تي قال لنا هيك معناها بي 1 تاخو بيرسون بي 1 تاخو نيو نتاع بيرسون بعد قال لك بي 2 بيرسون بي 2 تاخو بي 1 ايغال بي 1 معناها زوز هذوكم نحسبوهم 2 انستانس une seule instance
كيفاش زوز؟ معناها كان بي 1 انستانس و اي البي 2 هي ريفيرونس على هذيك ما توليش والبي 1 انستانس هي معاها. ريفيرونس زاد، والبي 1 هي ريفيرونس، اما الانستونس هي شنيا؟ هي ان اوبجي بوانتي بار بي 1 و بي 2 عنده لاج كذا، مثال ما نعرفش انتم شنيا في نسيتو وين l'âge égale à combien وكذا égale. اما réellement une seule instance صارت une seule instantiation. اما مش قلنا l'instanciation تصير بنيو؟ كان عملت P1 égale à new كذا وعملت P2 égale à new وقت عملت deux instances. اوكي مدام ريك. Très bien. Ben, donc, oui, normalement, la valeur d'un attribut d'instance est différente pour chaque instance. Ben, شوفوا لهنا ايش عملنا public class person string nom public person هذا شنو؟ هذا le pointeur qui prend un argument n وعنده un attribut هو nom de type string وعملت afficher. هذوما les membres d'instance. قداش عندي un attribut nom وعندي afficher. donc عندي un attribut une méthode. هذوما يتسموا membres d'instance. OK. Mais comment y accéder? Comment pouvoir accéder aux membres des instances? Via le point. Donc, l'accès aux membres se fait par un point précédé par le nom de l'instance. Le nom de l'instance, on y P1, point affiché, P2, point affiché. D'accord? Mais, allez, على خاطر عملنا P1 égale à new person Ahmed, P2 égale à new person Asma. حتى كان عملت P1 égale à new person Ahmed ou P2 égale à new person Ahmed, kiff kiff. Donc, je ne peux pas accéder à leur nom que via le point, par exemple, P1.nom, d'accord, ou P2.nom, kiff kiff. Donc, je ne peux pas accéder à leur méthode, à la méthode donc affichée que via le point. Donc, هذوكا يتسموا des méthodes d'instance, des membres plutôt d'instance. C'est bon? Ben, ما نجمش pour afficher aman le nom de Ahmed مثال, le nom de P1 راني je peux pas faire personne point nom. aman قل لي ترى كي نكتب له personne point nom ايش باش يعمل لي؟ personne point affiché. Qu'est-ce qu'il va afficher? Je crois que non statique. باش يقول لي non statique ما تنجمش تمشي به. d'accord. الاخرين اللي مازالوا ما فهموش statique باش يقول لي امان tu peux pas accéder à une instance à un membre d'instance via la classe. لازم via les instances. OK. mais توا les membres de classe اللي هما les membres statiques. Donc, membre de classe, un membre déclaré avec le modificateur statique est un membre de classe. Les attributs statiques sont communs à toutes les instances de classe. Les attributs statiques sont initialisés par défaut à 0 ou pour les nombres entiers réels et à false pour les booléens ou nul pour les références. D'accord? نعطيكم حاجه ياسر نكتبوها ستاتيك اللي هي باغ اكزومبل انا في الكلاس نتاعي عندي من 30 étudiants. كل étudiant c'est un objet عنده nom ou prénom etc. اما le nombre d'étudiants حاجه commune, le nombre des étudiants dans la classe اللي هو 30 حاجه commune للناس الكل ولا مثل اسمع عندها 30 والاخر عنده 40 والاخر عنده 60 والاخر كل étudiant عنده une valeur. Hein? كومون. حاجة كومون. دونك باش نعبروا عليها الحاجة الكومون هذيك نزيدوها النومبر دي étudiants يجي قدامه ونحطها c'est un attribut statique معناها commun pour tous les objets de cette classe. نجي قدامه ونعمل int static ولا static int شو اسمها nombre des étudiants. D'accord? Donc, une méthode de classe ne peut utiliser que les attributs et les méthodes statiques et ne peut pas faire référence à l'objet courant. Par exemple, نكتب static affiché. Donc, la méthode affichée statique على أساس commune للناس الكل. كيفاش هي commune وانا نجي في وسطها نقول مثل static affiché system.out.println this.nom. هي كومون وانا نقولوا ذيس معناتها انا وقت اللي نصنع اوبجي
هي سي حاجه كومون، ماهيش باش تمشي لكل اوبجي. دونك يقول لك غلط كان انت تكتبها الحكايه ذي، تكتب له ستاتيك افيشي مثل void affiché system.out.println this.non، تيقول لك راهي la méthode est une méthode statique, tu peux pas utiliser le this. D'accord? Mais il n'est pas nécessaire d'instancier une classe pour accéder à des membres statiques. معناتها في الآخر بالكل le nombre de classes مانيش باش نعمل P1.nombre de classes. Directement, je peux utiliser pour afficher par exemple le nombre de classes, je peux directement faire personne, la classe personne, point nombre d'étudiants. Ok, donc personne, point nombre d'étudiants. مانيش باش نعمل P1 point nombre d'étudiants ولا P2 point nombre d'étudiants. Personne, point nombre d'étudiants. Personne, membre statique. ناخذ un exemple. لهنا donc classe personne عندي string nom. String nom, le nom c'est un attribut d'instance, c'est un membre d'instance. معناها كل instance عندها son propre nom. On بعد حطيت static int nombre de personnes. Donc هذايا nombre de personnes, c'est un attribut commun pour tous les objets de la classe personne. On بعد حطيت donc public person string n. nom égale à n ou nombre de personnes plus plus. شعملت لهنا في الconstructeur نتاعي عملت j'ai initialisé chaque objet par un nom. Donc كل nom ندخله en paramètre باش ياخذ l'attribut نتاعي. Ou à chaque fois نعمل la construction d'une nouvelle personne, le nombre va augmenter. باش يكون لنا par défaut ما هو 0. Par défaut 0, donc باش يولي من بعد باش يولي 1. مثال نعمل personne P1 égale Mohamed égale new personne Mohamed. Le nombre de personnes ولات لي 1. وبعديك نعمل personne P2 égale new personne هادي. Le nombre de personnes ولا لي 2. بعد نعمل personne P3 égale new personne سنة. ولا لي nombre de personnes égale 3. Donc صارت l'incrémentation. كل ما ندي الconstructeur يصير l'incrémentation automatique. D'accord? Ben, afficher, tawa, afficher, system.out, je m'appelle plus non. Donc, afficher, c'est une méthode de méthode de classe ou la méthode d'instance? d'instance. D'instance, voilà. كان نحب هاد كلاس لازم نزيد static لهنا وهذه تولي غلطة. هذه على خاطر استعملت un attribut d'instance. لازمني نكتب par exemple afficher system.println باش تولي لي صحيحة le nombre de personnes et nb personnes. وقتها تخدم. وقتها static void afficher تخدم. Ok, على خاطر استعملت هنايا le nombre de personnes et nombre de personnes استعملت un attribut statique. D'accord. B, عملت P1 égale à new personne de Ahmed, P2 new personne de Asma, system.println personne.nombre de personnes. راهو مانيش غلط كان نكتب P1.nombre de personnes باش يرجع لي 2 راه. وكان نكتب P2.nombre de personnes باش يرجع لي 2. خاطر عملت هنايا ولات لي 1 ولنا ولات لي 2. اما زاد كي نحط personne.nombre de personnes باش ترجع لي 2. اما لا بون براتيك هي لي ميثود ستاتيك ما نادي لهم كان فيا حتى في السي بلس بلس بربي راهو عندك الحق تستعملها، اما ماذا بيكم ديما تعملوا ستاتيك فيا لي كلاس فيا لو نون دو لا كلاس باش نفهموا اللي هذاك يساجي بيان d'un membre statique. Ok, mais membre de classe, خليت un exemple هنا. Hein? Complexe, c'est 1 égale à new complexe, soit titre ou 2, le partie réelle ou l'imaginaire, je pense 2 ou 1,5. Ou c'est 2 égale à new complexe, moins 2 ou 1,75. Ou c'est 3, hein? C'est 1 point plus, c'est 2. هذيا le plus, هذيا, c'est une méthode statique ou elle a méthode d'instance. Méthode de classe ou elle a instance. Le plus heavy, l'oulané. méthode d'instance. Méthode d'instance, علاش؟ خاطر ناديت لها via une instance. معناها كان ندخل انا الكلاس كومبلكس تنلقى فيها بلس ونلقى كومبلكس التيب نتاعها تيب دو روتور هي كومبلكس بلس entre parenthèses complexe C.
وهي باش ترجع لي تلقى الكود نتاعها هي ليماجينير بلس ليماجينير والغيال بلس الغيال ولا حاجه. داكور اوكي باهي شوفوا توا سي 3 هذايا كومبلكس 3 égale complexe le nom de la classe point plus C1 virgule C2. Est-ce que هذايا il s'agit d'une méthode de classe ou la méthode d'instance؟ méthode de classe ما استحقيتش لحتى حتى هذوما. دونك حطيت انا دون لا كلاس كومبلكس نتاعي حطيت static complexe plus entre parenthèses complexe C1 virgule complexe C2 واستعملت الوحده نتاعي. دونك لهنا ما استعملتش حتى ممبر دانستونس في البلوس هذايا الثانيه. داكور سي بون باهي ناخذوا خليت عن نوتر وي تنجم تعمل دو ميثود بنفس الاسم. اي هذيك تتسمى لا سورشارج. هاو باش نجيها شويه اخرى. مش عملنا بليزيور كونستركتور افيك بليزيور ارغومون. وي هذيك قلت لكم اسمها لا سورشارج دي كونستركتور. حتى لي ميثود لا ميم شوز. هاو باش نشوفها شويه اخرى. باهي دونك كلاس سيركل لهنا. دونك عمل دبل اكس يغريك ار سيركل bigger donc cercle C. هذه شنو هذه c'est une méthode qui prend en paramètre un seul cercle وباش تقارنوا بشكون باش تقارنوا بالكورون. donc استعملت لهنا C.R هذه سب الار يا ربي بلوتو الار هذه اللي استعملتها هي c'est un attribut كاين عملت this.r. donc هذه obligatoirement ما تنجم تكون كان non statique معناتها كان une méthode d'instance. كان نكتب static لهنا يقول لي غلط راك استعملت لهنا this.r. باهي une deuxième méthode هاكا qui porte le même nom etc. اما هي statique qui renvoie un cercle le cercle le plus grand معناتها donc le bigger ودخلت لها deux attributs de type cercle A و B وعملت لي comparaison ما بيناتهم. donc هوني ما استحقيت حتى attribut موجود ني x ني y ني r نتاع الكورون. donc استعملت كان لي arguments نتاعي ودونك وحطيت كان هذه اكبر return circle A sinon B. D'accord? هذا الفرق ما بين statique, membre statique et membre de classe. Donc cercle C égale cercle bigger AB. هذا c'est quoi? شو كيفاش ناديت لها؟ ناديت لها via la classe cercle. D'accord? Mais le packages donc باش نشوفوا توا خذيتوا عليهم une idée المره اللي فاتت كي انا حليت l'éclipse. donc les classes peuvent être organisées dans une structure de package. donc le package Java notion تاع package نلقاوها في Java وفي C++ نسميوه namespace. D'accord? Donc les packages sont des répertoires pour les fichiers. En général, les classes les fichiers نحطهم في des répertoires نسميهم les packages. Donc les classes peuvent être regroupées en package imbriqué. نجم نلقى pack1 نعمل في عوض نحط new class نزيد نعمل new package في وسطه 1.1 ونزيد نعمل package آخر في وسطه 1.1.1 وبعديك نبدأ نصنع لي كلاس نتاعي. D'accord? Donc نجمو نلقى des packages imbriqués معناتها دوسيي في وسط دوسيي ومن بعد نلقى الكلاس. كيما الدوسيي الكبير نجم نلقى فيه دي دوسيي ونجم نلقى فيه دي كلاس وفي كل dossier نجم نلقى des dossiers et des classes. D'accord? Il est indispensable lors de leur utilisation de spécifier leur nom complet. راني انا كي نحط كلاس في وسط الباكيج لازمني ناديلها بالباكيج نتاعها كان نخرج من الباكيج. معناها تذكروا كي قلت لكم كي نحطوها بابليك كلاس معناها كلاس بوبليك الموديفيكاتور نتاعها بابليك ونحب نستعملها في باكيج اخر في كلاس من باكيج اخر كيفاش باش يعرف؟ مثلا انا كلاس سميتها مثل كلاس كليون في الباكيج 1 وفي الباكيج 2 سميت كلاس كليون عندي خاطر الكليون في الباكيج 1 ما اسمهاش كليون اسمها باكيج 1.كليون وفي الباكيج 2 اللي ما اسمهاش كليون اسمها باكيج 2.كليون. داكور؟ دونك اذا انا نحب نستعملها في الباكيج 3 لازمني نقول باش نستعمل باكيج 1.كليون ولا باكيج 2.كليون.
D'accord? Donc, il est indispensable, lors de leur utilisation, soit de spécifier leur nom complet, soit d'indiquer l'import. Au début, le package qui doit être utilisé. Donc, import في Java ou using في C++. Ben, voilà, لهنا في ال first project لهنا خدينا un exemple. Donc, عندنا car هذه الكلاس car test une autre classe hello world class و véhicule هي une autre classe. d'accord موجودين كلهم سو الباكيج SCT. ben un autre exemple لهنا package graphics. donc عندي classe rectangle. في الباكيج graphics j'ai défini deux classes واحدة rectangle وواحدة cercle. الريكتانجل عندها les attributs les méthodes نتاعها وcercle كيف كيف. d'accord إذا نحب نستعمل أنا par exemple في main ماهيش موجودة في الباكيج هذاك ماهيش موجودة في graphics. دونك في كلاس ماهيش موجودة في graphics لازمني نناديلها كاملة ما نناديش rectangle my rect لازمني graphics point rectangle my rect يقال كذا كذا. d'accord وإلا إذا ما نحبش نديله بالاسم الكامل نعمل import graphics.rectangle بعديك هو rectangle لهنا يعرفها الكلاس rectangle اللي هي importée ديجا. هذاك علاش يعطيك الحق باش تستعملها. داكوغ باهي. واذا انا نحب نستعمل مثال انا في جرافيكس عندي بليزيور كيما مثال كيما ما نعرفش في الليبراري جافا بوان اوتيل باغ اكزومبل فيها بليزيور ميثود كيما سكانر وكيما حاجات اخرين باش نقعد انا اشاك فوا نكتب import java بوان اوتيل بوان سكانر الكلاس جافا بوان اوتيل بوان كلاس اخرى جافا بوان اوتيل بوان كلاس اخرى. دونك ديريكتومون نعمل جامبورت لي كلاس اللي موجودين في الباكيج هذاك الكل في الليبراري هذيك الكل ونحط دونك ديريكتومون import java بوان اوتيل بوان ايتوال. دونك لهنا نجم ديريكتومون نعمل import graphics.étoile ولا عندي الحق نزيد ندي للسيركل. لهنا كان نجي لهنا في الثانيه في الاكزامبل هذا ونحط سيركل mon cercle égale à new cercle باش يقول لي غلط tu n'as pas importé cercle ما عندكش ما يعرفهاش الكلاس cercle type cercle ما يعرفوش. donc tu dois l'importer soit تزيد تكتب import graphics.cercle soit directement تحط import graphics.étoile تولي يعرف. باهي les modes d'accès visibilité donc les méthodes نتاعنا les membres donc accessibilité des membres نتاعنا méthode ولا attribut. donc les types هذوما اللي عندنا les modes d'accès عندنا public private protected ou par défaut. في البروميير سيونس نتذكر وقت حكيت لكم على public private هكا اون جينيرال مي هما ثم تو بيسك وليتوا تعرفوا النوسيون تاع الباكجز اتسيتيرا دونك ولينا نجموا توا نفهموا شنو معناتها بار ديفو معناها ما نحط حتى شيء قدام اتريبيو ولا ميثود. public شنو معناتها un membre public est visible par les membres qui sont hors de sa portée معناتها حتى ولو في دي كلاس ما همش في الكلاس نتاعو les membres avec راهو accessible par d'autres classes ما همش في par des membres dans d'autres classes ما همش في نفس الكلاس والا في نفس الباكيج والا بعد على الاخر tant que la classe parent est visible. معناها كان الكلاس parent حطيت public class معناتها مش par défaut public class كان الكلاس هي visible راهو les membres نتاعها public الكل visible par tout le monde. باهي private برايفت حتى كانها حطيت public كلاس راهم مثالو حطيت برايفت اج ولا برايفت نون و برايفت برينون راهم لاكسي ا ان ممبر بريفي اي ليميتي ا لا كلاس دو سو ممبر اكاهو كان الكلاس هذيك اكاهو. معناها كان انا نجي في الباكيج وان ونعمل كلاس كليون ونعمل كلاس اخرى فيها تيست مين معناتها المين نتاعي وفي المين نعمل كليون سي ايغال نيو كليون ونعمل سي بوان نون باش يقول لي غلط راهو نو راهو برايفت ما تنجم تستعملوا كان في وسط الكلاس كليون. داكوغ هذاك شنو معناتها برايفت. protected un membre protégé peut être accédé par les autres membres de sa classe et par les membres des classes du même package et aussi par les classes filles hors paquet. شنو معناتها هذا protected معناتها les attributs ولا les membres اللي عندهم mode d'accès protected peuvent être accessibles par les classes اللي في نفس الباكيج والا les classes filles. d'accord معناتها كي نقول لك كلاس فيه معناتها انا عندي كلاس انيمال في الباكيج 1
وعندي كلاس شو اسمه وازو في الباكيج 2. اما نكتب انا في الباكيج 2 نكتب راهو شو اسمه راهو كلاس وازو اكستانس معناها ايريت من باكيج 1 بوان ايريت من شو اسمها من انيمال باكيج 1 بوان انيمال. دونك قلت ولات لي زاده الكلاس هذيك الوازو بو اكسيدي او ممبر بروتكتد ولا بابليك نتاع شكون نتاع الكلاس وازو انيمال. داكور هذاك بروتكتد لهنا باش نزيد بخلاف الباكيجز باش نزيد نتاع ليغيتاج معناتها على خاطر كانوا قبل حتى لي زيتيديون يسخايلوا اون كلاس في لازمها تكون في نفس الباكيج نتاع سا كلاس مير وهو لا هو اون كلاس في وكلاس مير ينجموا يكونوا دون دو باكيج ديفيرونت. دونك بروتكتد لهنا تخليني اون كلاس في بو اكسيدي ا لا كلاس مير. بالنسبه لل C++ فما لي نوسيون هذوما ثلاثه اكاها. Donc, par défaut, par défaut, si aucun modificateur d'accès n'est déclaré, le membre est disponible pour toutes les classes se trouvant dans le même package, mais pas à l'extérieur du package. Les classes qui sont dans le même package peuvent y accéder à ce membre. D'accord? بالنسبة ل C++ معناتها private كيما نحط حاجة normalement. كيما ما خانتنيش الذاكرة. به دونك ها هما لي موديفيكاتور هذوما الفيزيبيليتي نتاعهم. دونك بابليك كي نحط الموديفيكاتور قدام اتريبي والا ميثود بابليك معناتها لي ممبر دو سا كلاس ينجموا لي ممبر دي كلاس des autres packages ينجموا peuvent y accéder ou les membres des sous-classes كيف peuvent y accéder ou les autres packages كيف d'accord. Protected, شكون اللي ينجموا les membres de la même classe, du même package et des sous-classes حتى كي يبداو في d'autres packages. أما المهم يبداو sous-class. les autres packages لا. Par défaut توا باش نقصوا شوية من niveau de visibilité ولات عندي les membres de la même classe ou du même package. الآخرين لا. وكي نحط private كان la même classe والباقي لا. اوكي باه لا سورشارج من قبيله تسالوا فيا لا سورشارج شنو هي لا سورشارج دونك بلوس نسيت ترجع لحظه اني رجعت مدام يا اخي في باغ ديفو كي نعمل سو كلاس في نفس الباكج اسكو نجم نكسيدي بيان سور معناها تخدم سو كلاس في نفس الباكج اما كي تبدا البارا سي بون داكور به لا سورشارج توا والله نفرح كي تسألوا هكا تحس سي بون معناها تبعوا مليح très bien. Mais la surcharge, donc plusieurs méthodes peuvent porter le même nom dans une même classe. قلت لكم قبيله عملنا نحن شفنا la surcharge des constructeurs. Donc le constructeur le même عندهم le même nom bien sûr que la classe اما عندهم des arguments différents. D'accord? كيف donc انا نعمل afficher نجم je peux écrire une deuxième méthode اسمها afficher اما على شرط لازم مثل الافيشي الاولى مثل الفارغه باغ اكزومبل والافيشي الثانيه نحط فيها او موان ان ارغومون. داكور كان حطيت في الافيشي الثانيه انت ونحب نعاود افيشي اخرى نجم نحط فيها ان سول ارغومون اما لازم يكون ديفيرون على الانت. دونك ولاو عندي ثلاثه افيشي فارغه افيشي انتر بارونتيز انت اكس وافيشي انتر بارونتيز فلوت اكس باغ اكزومبل يقبلها. علاش؟ على خاطر لهنا بدلنا في السيناتور. D'accord? Le nombre ou le type des arguments est différent. Ok? كيف راني كان نعمل afficher تبعوني بالكدا كان نعمل afficher int x float y نجم نعمل afficher أخرى float x int y. علاش؟ على خاطر وقت اللي أنا باش ننادي لهم في المين متاعي باش ننادي كان حطيت الفلوت هو الأولاني واللونتيي هو الثاني تينادي للافيشي اللي فيها فلوت انت وكان حطيت انت فلوت تينادي للافيشي اللي فيها ما يصيرش كونفلي معناتها. داكوغ اما يفرض عليك اغزروا لي بالكدا يفرض عليك كان انت حطيت فلوت انت وقت اللي باش تقول له افيشي 3 5
وانت 3 تقصد بها فلوت، لازمك تكتبها 3.0 اف، خاطر ما عادش يولي فرق ما بين 3 5 فلوت انت ولا انت فلوت. انت لازمك تحدد له كوم يوتيليزاتور انا هو الفلوت الاولاني ولا الثاني، باش ما يصيرلوش هو كونفلي، ما كانش ما يقبلهاش. باغ كونتر كان حطيت افيشي واحده اكا هاو مثال وفيها فلوت اكا هاو، كانت تنادي له بعديك افيشي اونتر بارونتيز 3 يقبلها، هاكا يعمل كاستينغ امبليسيت وحده اكا 3 هذيك باش يبدلها 3.0 خاطر ما ثماش كونفلي، يعرف اللي انت عندك افيشي واحده برك تاخذ فلوت، دونك هو باش يبدلها 3.0 اف. اوكي، ما كي يولي ثم سورس دو كونفلي يقول لك بصفه عليك كمان ثبت لي روحك، عملت لي افيشي فلوت انت ولا انت فلوت. اوكي، mais le compilateur ne peut distinguer deux méthodes se différenciant uniquement par leur type de retour. معناها كان انت تجيني تقول لي void affiché int x وتقول لي int affiché int x، يقول لك لا، راك حتى كان واحده void وواحده تيب دو روتور نتاعها void والاخرى entier، لا، راهو هو يثبت فاش يثبت في لي زارغومون nombre و type des arguments. d'accord. باهي ناخذ ان اكزامبل هنا، كلاس ريكتانجل حطيت اون ميثود دوبلي type de retour نتاعها void وما تاخذ حتى argument، ou une autre méthode doublée type de retour نتاعها void وتاخذ deux arguments booléens. Donc si معناتها L est true alors renvoie largeur reçoit largeur fois 2، si H est true l'auteur fois 2 etc. باهي كي عملت المين توا نتاعي عملت R point نورمالمون نكتب R égale à new rectangle. باهي ومن بعديك عملت R point doublé R point doublé وبعديك عملت R point doublé false و true. هايك الدوبلي الاولانيه باش تنادي الاولى اللي هي سونز ارغومون، والثانيه باش تنادي هذه تتسمى لا سورشارج. لا سورشارج شنو معناتها؟ سي ان كا بارتيكولير من البوليمورفيزم. توا حتى لتوا شفنا سورشارج، ما شفناش هكا بالكدا الرو ديفينيسيون، اما فهمتوا شنو معناتها. دونك البوليمورفيزم فيه دو كا بارتيكولير اللي هما لا سورشارج ولا رو ديفينيسيون. مازالت البارتي اللي اصعب باش نشوفوها زاد افيك لا ريديفينيسيون. دونك لا سورشارج هي شنو معناتها؟ لا سورشارج هي لا définition de deux méthodes qui portent le même nom, d'accord, mais avec signature différente. معناتها le nombre ou le type des arguments différents. عندي الحق نعمل. اوكي، هذه la surcharge. Exercice: définissez une classe point qui surcharge le constructeur comme suit. Là, باش نحكي على surcharge نتاع constructeur. Créer un objet point dont les coordonnées sont égaux à 0. كيفاش نعمل؟ constructeur par défaut. Donc, définissez une classe point qui surcharge le constructeur comme suit. معناتها le premier constructeur باش يكون معناتها نعمل classe point وبعديك نعمل point public point entre parenthèses ferrées وما نحط حتى شيء. هذايا باش يعمل initialisation par défaut اللي هي 0. باهي créer un objet point dont les coordonnées sont initialisées à un entier donné en paramètres. dont les coordonnées sont initialisées à un entier donné en paramètres. كيفاش هذا؟ معناتها انا في الكلاس بوان نتاعي عندي int x و int y، باش نزيد ان كونستركتور بوان int a ونعمل x égale à a و b égale à a. معناتها x و y باش ياخذوا le même entier. B. Créer un objet point dont les coordonnées sont initialisées avec deux valeurs données en paramètres. معناتها عندي int x و int y، باش نعمل le point int a و int b، باش نعمل x égale à a و y égale à b. Donc هذا pointeur ثالث. Créer un objet point dont les coordonnées sont identiques à ceux d'un autre objet point donné en paramètres. قال لي توا هذا الكونستركتور دو روكوبي اللي تعرفوه في C++. دونك باش نصنعوا انا بالجافا. Donc, لهنا كاين قال لي معناتها tu vas construire un point via un autre point. Donc, je نعمل point entre parenthèses point P ونعمل x égale P point x ou y égale P point y. Ok, donc j'ai initialisé le point نتاعي via un autre point. Donc, créer la classe test point qui permet de tester la classe point. تنجم بعديك تعمل في المين نتاعك. Donc, تحط point P égale new point كهو
point P1 égale à new point de 5 تعطي ال 5 للx والy point P2 égale à new point de 3 أو 6 ومن بعديك تعمل point P4 par exemple égale à new point de P2 هكا tu as initialisé le P4 à partir de P2 ben. Les accessoires, les mutateurs, et merci pour votre attention. Les accessoires et les mutateurs. Les accessoires, اسمهم على جسمهم. Donc, les getters, نسميهم, ou les mutateurs, نسميهم les setters. Ce sont des méthodes pour récupérer la valeur d'une variable. D'accord? Par exemple, normalement, on met les getters à la قد nombre des attributs نتاعي. Par exemple, le client هو nom, prénom ou âge. نمشي نعمل une méthode اسمها get prénom, get nom ou get âge. Le type de retour نتاع النوم هي get nom هي شنو؟ type de retour هي string. get prénom هي string. type de retour نتاعها باش يرجع لي this point nom والاخر باش يرجع لي this point prénom. و type de retour نتاع الâge هو int. donc int get âge ما نحط حتى شيء فارغة return this point âge. D'accord? Donc les accessoires هذوما شنوما les getters ils permettent de récupérer la valeur des attributs. Nom de la méthode commence راهم ماهوش obligatoire وما همش لازمين اما هما par convention par convention نعملوا get نبدا بget ومن بعد نحط nom كيما واحد اخر par exemple كان نقول له انا définissez des accessoires ماذا بيا الناس الكل تعمل لي get non اما ينجم واحد اخر يقول لي avoir non ينجم يسميها اللي يحب فهمت خاطر مش اوبليغاتوار عليه نسميوها بالجيت باهي كما قلت لكم سي دو لا بون براتيك باش الكود نتاعكم يبدا مفهوم. retourner la valeur d'une variable d'instance ou de classe ou type de retour نتاعها باش يكون type de la variable مثل get nom type نتاعها باش يكون string. les mutateurs توا les setters باش pour modifier مثل انا عملت يا سيدي النوم نتاعي احمد ومن بعد نحب نبدلو انا النوم كيفاش نبدلو مثال وانا ما نجمش نبدلو على خاطر النوم نتاعي هو برايفت في المين نتاعي ما نجمش نبدلو معناها ما نجمش نكتب بيرسون بي ايجال نيو بيرسون وحطيتو احمد ومن بعد نحب نبدل ما نجمش نكتب بي بوان نون ايجال سامي باغ اكزومبل جو بو با لو فير على خاطر النون هو برايفت دونك فيا هذوما لي ميوتاتور دونك نولي نعمل دي ميثود اسمهم set nom set prénom set âge type de retour نتاعهم void و ils prennent en paramètre شنو une variable اللي باش نبدلها مثال كان set nom بتاخذ لي string n set prénom string n set âge int a d'accord ونعمل مثال this point nom égale à n this point prénom égale à كأني عملت modification les valeurs initialisées surtout كان نستعمل ياسر les constructeurs par défaut راني نحب à un moment donné باش نبدل les valeurs نتاعي d'accord donc via les setters هذو ديما public نستعملهم public pour pouvoir les utiliser. D'accord? Pour pouvoir être appelés depuis l'extérieur, les accessoires doivent être des méthodes publiques. وخذيت un exemple هنا في الكلاس point متاعنا عندنا private x private y public point عملت قداش من pointeur لنا 2 pointeurs واحد par défaut وواحد عطيت له x و y. D'accord? شوف لهنا كي حملت له x كنت نجم نعمل x égale ويني this point x égale à x كيما زاد هي بدها this point set x de x علاش خاطر set x هذايا اش تعمل نمشيو ل set x هيا فوالا set x this point x égale à x هي بدها d'accord donc j'ai modifié هذوما كلهم نحطوهم en général les constructeurs ou les شو اسمهم les mutateurs ou les setters وكل و les getters نحطوهم public. تقولي انت مدام راني باش نضيع شويه من سيكوريتي واللي حكينا عليه هذاك في الشابيتر الاولاني l'encapsulation وكل وكي وليت كيما جو بو اكسيدي و جو بو موديفيي لي اتريبيو نقول لك راهم ما همش لي اتريبيو كلهم موديفيي ومش نامبورت كي ساعه ومش لي اتريبيو الكل معناها انت كان عندك مود باس وكل مش لازم تعمل له سيت وجيت سورتو جيت داكور
دوك عندك حاجات ما تحبش بالرسمي حتى حد يشوفهم خليهم كان برايفت وكا لا يتمس وعمل لهم انيسياليزاسيون باغ ديفو نتاعك ولا يتمس ولا حتى شيء داكور دونك مش معناتها راهو معناتها نجي الكل لا بون براتيك هي شنيا اني انا كي نشوف واحد ونقول يعرف بالقدا معناتها فاهم لورينتي اوبجي نحل مثال البروجي نتاعو نلقى بريسك جي دي نسطر على بريسك 10 مرات بريسك كل اتريبيو برايفت عنده جيترز وسيتر بريسك اما مش الكلهم مش الكلهم خاطر كان نحطهم الكلهم ديجا كاني ما عملت حتى شيء داكور نجم في حاجة بريفي نولي نحطو بابليك شنو نجم نحش بيه بريفي باش نعمل جيت بعد كده فوالا كان انت ما حاجتكش بيه بريفي تحطو بابليك ما بابليك ايفيتي دون لي اتريبيو علاش خاطر تولي ساعات سي اون سورس دو كونفي معناها ساعات انت ما عينكش تبدل وتبدل باغ كونطخ كي تحطها 7 بوين باش نادي للميثود بالكدا تبدا انت كونسيون 100% اللي انت عينك باش تبدل d'accord et voilà j'ai terminé qui a de questions كمان دونك خنتذكر شكون عنده كيسيون الساعة خلي تقعد في الكونفرساسيون كثما sinon voilà je vais arrêter l'enregistrement ونقول لكم باي باي bon appétit شهية طيبة اوكي مدام عايشة. عايش أوفر. باي باي